الحمدللہ، دیسی ماکھی، سبحان اللہ۔ پراں تھی بھائی۔ سبحان اللہ، ڈھکݨ کھولا۔ سبحان اللہ۔ ڈھکݨ کھولا استاد۔ اوئے، وٹیس۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے ہٹ میں تلے کر۔ ماشاءاللہ جی، پیور دیسی ماکھی۔ ہاں؟ پیور ہے۔ پیور ہے نا؟ ہاں۔ اوئے، تو فارغ دماغ دا تے نہیں ہے تو۔ چلو، بند کرو۔ ارے، ایہ جیڑھے او کریندے وے نا۔ چلو، بند کرو۔ سبحان اللہ۔ چلو بھائی، ہٹ ونڄو۔ 850 بندے کول ویڈیو ویسی۔ موٹر سائیکل وچ ڳیا، وچ ڳیا، وچ۔ چپ، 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 چپ۔ ہاں، ہاں۔ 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 نہ کرے۔ کیوں؟ اے ڳلاں چنڳیاں نہیں ہوندیاں۔ بارش۔ بارش آئی ہے، کیا نہیں آئی؟ بارش تو بڑے زور دی آئی ہے۔ کیویں آئی ہے؟ بڑے زور دی آئی ہے۔ موسم؟ موسم تو پھر سردی بݨ ڳئی بھائی۔ سردی ہے کیا نہیں؟ بڑی۔ تے ٻکریاں؟ او، او۔ ہاں۔ بھین چود، اے گندے دماغ۔ او ٻکریاں ڳیاں۔ ٻکریاں کوں ولا یار۔ یوٹیوب دے وچ۔ ٻکریاں پچھاں چڳدیاں کھڑیاں۔ ماسڑا توں آہدا میں بارش ہووے۔ اڄ ول، اڄ ہݨ راضی تھیا کھڑے کوئے نا؟ میں آہدا سئیں ڳٹیاں تک راضی تھیا۔ اچھا، فل۔ بادل بݨے ہن، ترائے ݙینہہ آلی بارش ݙیسے نے۔ میں کسیں ول میݙی جوار تے جیوں کھیݙسی۔ جوار تیݙی کھیݙ آسی۔ ہاں، جوار چنڳی تھی آسی، ماشاءاللہ۔ ماشاءاللہ سئیں، موسم دوستو، ہائے، ایویں سبزہ سبزہ نظر آندا پئے۔ بادل بݨے ہن اتے، تے ماشاءاللہ ٻہوں خوبصورت پچھوں گرینری شو تھیندی پئی ہے۔ ماشاءاللہ جی۔ بی بی، اے شاپر وچ کیا چائی ویندی ہے؟ کپڑے کیندے ہن؟ ہیں؟ کپڑے ہن تیݙے ہن؟ چل سائیکل چلا۔ چلا، چلا۔ نانی دے گھر ویندی پئی ہیں؟ خالہ کول؟ اچھا، چل، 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 چلا۔ نہیں، چلا نا، پیڈل مار کے چلا۔ پیڈل، ہاں، ہاں۔ او بجائی میں نے، او گپڑ آ ڳئی۔ بارش ہے، یہ گپڑ ہے۔ گپڑ آ ڳئی ہے۔ بس، بس، بس۔ بارش جو آئی ہے، اڄ جیڑھا مال ہے، مال اڄ والا اندر ڈھکیا کھڑا ہے۔ تے ہݨ ݙیہدے ہیں کہ مال دی کیا کنڈیشن ہے، کھاندے کھڑن یا کوئی نہ۔ ہاں بھائی، مال جی، کھاندے کھڑے وے؟ مال جیڑھا پچھے ہے نا، بارش دی وجہ کنوں اڄ ٻاہر نکلے کیا نہیں، تھئیں والا ڈھانچہ وغیرہ پاتے اڄ انہاں کوں۔ تے ہاں بی بی جی، آ ونڄ، آ ونڄ، دروازہ کھول کے۔ توں ہݨ کدے ونڄݨا ای؟ کدے ونڄݨا ای؟ اے کون ہے؟ اے نمرہ بی بی ہے۔ پچھوں لیلا کھاندے تیکوں۔ اے لیلا رڄا کھڑے۔ بی بی رڄا کھڑے؟ ہاں۔ اچھا، اڄ انہاں کوں سردی ولیٹی کھڑی ہے۔ سردی ہے کائنی؟ کائنی؟ پچھا مال جیڑھا نا، کجھ مال رڄ کے ہک سائیڈ تے، تے کجھ جیڑھا ہے مال کھاندا کھڑے۔ آئیے۔ اے کھرلا بݨدا پئے، تے ایندے وچ ول درخت راہسی۔ چل۔ بارش آئی اڄ، ڈھانڈے دے تلے پاݨی کھڑ ڳئے۔ تاں ولا پاݨی خشک تاں تھی ویسی، لیکن بارش دی وجہ کنوں تھوڑی کچڑ مچ ڳئی ہے۔ چلو، اللہ پاک کرم کریسی۔ رحمت دی بارش آئی ہے۔ بارش تاں آوݨا تے آسی لازمی۔ مرغے بھی پالے ہن، مرغے۔ بی بی، کیویں کریندن؟ کیویں کریندن؟ ککڑو کڑو۔ مرغا کیویں کریندے؟ مرغے کیویں کریندن؟ ہاں، کانا۔ ککڑو کڑو۔ ایویں کریندن۔ اور کتھا، کتھا ککڑو کڑو کریندن؟ او ودے نے، او مرغا ساݙا ودے، کتھا ہے؟ او ودے پچھا، او پچھا کھڑے تھیا اوݙے۔ پچھا کھڑا تھیا اوݙے۔ بارش دے آوݨ نال موسم تاں کافی بہتر تھی ڳئے۔ نیچرل تہاکوں نیچرل، ولیج دے نیچرل دے سین ہن، او تہاکوں ݙکھیندا وداں۔ ماشاءاللہ ݙیکھو کتنی ہریالی ہے۔